چون تو رمضان کار گوشی، گوشی الا ہوت کنا، تو گوشی الا ہوت ما ہم کشت۔ الا ہوت چک ہم من کشت۔ ہاں؟ جی ہاں۔ ہاں۔ ما آہیا کانے آو، آو۔ شتگا۔ آو، آو۔ آہیا کانے گا۔ صحیح۔ ایران۔ اچھا واجہ لال بخش کہ تو منا یہ بگوش۔ تو آگو پورا ایشی سرا بنے میں پہ۔ واجہ لال بخش تو منا یہ آپ وری آو۔ تو منا یہ بگوش کہ تو یہ بری نامہ بگر تو وتی چنچو بن پیروک زانے؟ بن پیروک۔ منی بن پیروک۔ وتی نام بگرے برے۔ منی لال بخش۔ جی ہاں۔ منی لال بخش بن پیروک یکی بوتا دل مراد۔ ایران سراوان نشتہ۔ ہاں، اچھا، اچھا۔ پدا ہما مزنیں شاہ وقت آئی ہستیں گڑا زہر کتا۔ شاہ ترند بوتا۔ اچھا، اچھا۔ آئی زہر کتا۔ آؤ۔ آئی براتے گہارے بوتگاں۔ جی آؤ۔ آئی ہستیں شہر بلیدہ اتکا نشتگاں۔ شہر بلیدہ نشتگاں۔ بلیدہ نشتگاں۔ آؤ۔ گہارا گڑا ہستیں یک مردے داتگی، آ چی مرد، آ گہار کہ پیدا بوتا، ملا بجار، ملا رسول بخش، محمد عظیم۔ جی ہاں۔ آ منی پیرکے ہستیں گہاردت بوتگا۔ پیرکے گہاردت۔ جی ہاں۔ پدا پیرکے چک ہستیں، یکی منی پیرک بوتا، یکی ہستیں۔ ہاں۔ ہمے چار پنچ برات بوتگ انت، گڑا ایشان جنو لوگ کت و ہمے ڈول تے زندگی گوازینتا۔ کے لوٹی آپ؟ ہاں۔ من نہ وراں۔ ہاں، اچھا، اچھا۔ دومی نمبر ہمیشی کہ ما کہ چہ بلیدہ کہ گوستگاں، گڑا ما اتکگاں تربت ءَ۔ مئے ہستیں مات و پتانی سانگ پدا دستیں تنزگا بوتا۔ تنزگا بوتا ما۔ ہاں، مئے زندگی پدا ہمیدا بوتا۔ صحیح، صحیح۔ ما گوازینتا، گوازینتا کہ ما باغ کتا۔ جی ہاں۔ فارم بنائینتا۔ فارم اللہ تبارک تعالی چہ مئے نصیب ءَ ہستیں مزنیں آپ را داتا، مئے فارم ہستیں ختم بوتا۔ ہاں۔ 2024 ءَ یک برے اشکتگ تی آواز۔ من ترا پمیشا جست کنگا۔ اچھا، تو کوان گڑا ہمیں گپا بجنو۔ ہاں جی۔ تو ہمیں گپا بجن کہ ہمارا تے کجان جاگہ تے اور تو ویڈیو چارگا تے یا کہ دگہ یک گپ جا؟ یا ٹک ٹوک ءِ توکا تو اتکے۔ ہاں۔ منی حالا 2024 ءِ ٹیم ءَ۔ ہاں۔ ما ہمیدا چارتی آواز آرا ما وقتا ڈرتا تو چما کم کے انو کمزور ہوں۔ جی ہاں۔ بلے نو متی شکل زان کہ آ وقتا متی شکل زان بلے انو تی ما آواز پجار۔ آواز پجار، تی ما واہ۔ آواز آرا پجار کہ من ترا جست پرس کو۔ صحیح، صحیح، تی لک لک منت۔ چمی وجہ۔ صحیح، صحیح۔ ہمیشی نو تو تی گپاں کو واجہ بھی جن۔ واجہ ایسا تو بری من ناکو، من حالت۔ وتی زند ءَ را چون گوازینتا؟ ما شاستی ءَ گوستگ ءُ انگا گوزگا اوں۔ تو امارات ءَ بوتگے مسقط ءَ؟ ما امارات ءَ بوتگوں۔ امارات ءَ بوتگے؟ جی ہو۔ تو بھی من کلا ہما ٹائم ءَ دبئی ءَ شتگے؟ جی ہو۔ ہمیں لانچانی گوما؟ جی۔ ہاں۔ تقریباً تی عمر آ ٹائم کسان انت، تقریباً 10، 15 سال بوتے، 15 سال؟ 18 سال، 17 سال بوتگوں۔ شناخت کارڈ آ ٹائم واسطہ شمارا؟ شناخت کارڈ نہ بوت، پاسپورٹ، شناخت کارڈ، ایشانی نام نہ بوت۔ آ ٹائم دوئیں نہ بوت نا؟ جی ہاں۔ ہاں۔ ما آہیا کانے آو، آو۔ شتگاں۔ آو، آو۔ آہیا کانے گا۔ صحیح۔ اے رندا کہ ہستے مثلا ملک جدا بوتگاں، گرا بوتگاں، ما ہما گو بوتگاں۔ صحیح۔ وتی گنہ مزنیں بادر ستکا ہو سکتا ہے، بگندش میں کرا۔ ہستے آئی۔ ہستے نا؟ آو، آو۔ ایشی گنہ بازار، مزنیں بازار ستکا مارا شش ہپت ماہ بوتہ ما دبئی بوتہ۔ دبئی بوتگے، جی ہاں۔ ہاں۔ جی ہاں۔ مارا پدا اے طاقت نہ بوتہ کہ ما پدا وتی پارما بہ بنائیناں۔ اچھا، چہ اچھا۔ مالی حالت من نزور بوتگا۔ جی ہاں۔ وقتی کو پدا کہ ما پارم کہ میں نزور بوت شت، ما پدا لڈ بس شتاں گوادر ءَ۔ گوادر ءَ چہ بعد پدا ہستے ما لڈ بس شتاں کراچی ءَ۔ کراچی نی مئے زندگی کراچی ءَ گوزگان ایں۔ چوک گاڑی چلائیں۔ تقریباً چنچو سال ایں کراچی شتے؟ تقریباً مارا نبی نبی 9 سال بی۔ کراچی ءَ۔ 10 سال ما گوادر گوازیں۔ اچھا، شمئے روگ ہمے سیلاب ءِ وجہ چی بو؟ سیلاب ءِ وجہ بو۔ سیلاب ءِ وجہ چی بو، ہاں۔ کہ ما نزور بوتاں۔ ہاں۔ ما رواں گوں ماہیگے پاہیگے چیزے پگرن ورن ہمدا کار کنن۔ پدا ما نا بہا کتم اودا۔ 10 سال ما گوادر گوازیں۔ تو یا برشتگ گوادر ءَ؟ گوادر ءَ۔ گوادر جاگہ ما ہمدا بوتگاں؟ جاگہ و باڑا والا لوگ بوتگاں۔ آو۔ پدا استے گور ما شتاں کراچی ءَ۔ گوادر الگ چی وجہ چی بو کہ تو شتے کراچی ءَ؟ گوادر وجہ ہمیش بو کہ نصیب اپنا اپنا۔ ہمارا خبر نہ بو کہ چی مطلب ہم شتے۔ اچھا۔ چک گو کراچی شترے۔ کراچی شترے، اچھا۔ شترے۔ بلے پدا میں چک پدا استیں کراچی لگتگتن گاڑیاں۔ گاڑی جی، ہاں۔ پورا چک میں تکلیف تھا۔ ہما چکانی وجہ شتن کراچی ءَ۔ کہ آ پدا کاہاں تو وتی پچی مٹائینا۔ ہاں۔ تی جانے شوداں۔ وتی پدا می گاڑی نکلی ڈنو ڈریوراں۔ بسے گوں؟ نو بسے گوں۔ عبدالرازق بس ہم گوں۔ اچھا، ہمیں تربت ءَ کراچی رو؟ تربت ءَ کراچی ءَ رواں۔ ہاں۔ یک غالب کیا گوادر ءَ کراچی ءَ رو۔ یہ بھی بسے گونے؟ بسے گونے۔ زبردست، زبردست۔ صحیح۔ ہاں۔ تو چچو سال نشتے دا بھیا؟ منا نو ہچو یاد نبی۔ 40 سال بو تقریباً نشتے؟ زانگ نبی۔ زانگ نبی، ہاں۔ جی ہاں۔ صحیح۔ مارا پتہ چوشیں تعلیم حساب کتاب نہیں، ما بشم ایک سالا ما شتگاں، آتا شتگاں، بس کا منی ہمراہ کہ استے غلام جان بوتا، عبدالحکیم بوتا۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ عبدالحکیم بوتا۔ یہ غلام جان عبدالحکیم بوتا نا؟ جی ہاں۔ یا بری ما گو کہ یا بری ما نزانتے کہ یہ غلام جان دبی شتا، چوکا گو کہ منی پت بھی شتا۔ جی، جی، جی۔ واہ۔ یکی لانچ ما شتگا۔ صحیح۔ محمد عمر۔ صحیح۔ حیدر جان۔ صحیح۔ ما ہمے بسانی سرا کاہن نو پدا ما چہ پدا۔ تو انو لوگ جاگہ کتا؟ ما لوگ جاگہ۔ زمین زرتا؟ زمین زرتا۔ زبردست۔ ہمیں اب چوکیا کراچی جندا؟ رئیس گوٹا۔ رئیس گوٹا، صحیح، زبردست، زبردست۔ جی، ضلع کراچی بل ما رئیس گوٹا۔ ہاں، جی، آو رئیس گوٹا ما زانی نہیں آو۔ سندھ علاقہ۔ اے رئیس گوٹا تی رمضان لوگوں ہمودا، ہاں، رمضان عزیز ہے۔ او، ایشی لوگ ما، آئی ہمودا۔ نہیں تو بلے بزاں ما اشکتا۔ جی ہاں۔ جی ہاں۔ انو واجہ دمبورگ نہیں آو۔ واجہ رمضان ہے مطلب کہ چگا تو کو ما ہستی؟ ما کو واجہ رمضان مردا نائے ایر کت کہ اے رمضان نائے جوان چکی ہستے۔ آو۔ ہما چکا شت و راہی بست۔ جی ہاں۔ مرد اشترا سواریں گوست، یہ کرے واجہ تی نام کہ گوشی من نام پلان شو تو برو۔ جی ہاں۔ پدا دگہ مردے اتک، آئی ءَ چہ جست گوشی تو برو۔ دگہ یکی اتک، آئی ءَ نام، آئی ءَ گو من نام رمضان ایں، ایشی ءَ ہمے شروع کو تپرے جنگ۔ ہاں۔ ایشی جت، اشتری مردے جت، مردے اشتری چکی کشت، اشتری کشت، رمضان کشت۔ ہاں۔ نو وت پتے کرا کہ ناہا منا بدے کہ من وتی ناہا نو وری۔ رمضان کار کتا۔ یا۔ چون تو رمضان کار کشی؟ گوشی الا ہوت کنا، تو گوشی الا ہوت ما ہم کشت۔ الا ہوت چک ہم من کشت۔ بلے گپ اش کہ رمضان کار من گوازیں۔ نو گوشی رمضان مردمے نہ بوتا، رمضان یک ماہے۔ ماہے۔ نو ما ماہے واسطے گوشی تو مردمے تو کشتا نادان گوشی۔ اے رمضان اب۔ ہاں۔ جی ہاں۔ واجہ اے قصہ ہمیشہ عرض ہے۔ صحیح راست ہے، بالکل ہمیں وڑے۔ حضرت موسیٰ علیہ السلام خدائے پیغمبر، اللہ تبارک تعالیٰ چارت کہ فرعون سک نز آورتا، تکلیف کتا۔ وقتی اللہ تبارک تعالیٰ فرمائے کہ آئے منی پیغمبر، تو وتی چک و مردماں سجنا راہ دے، قبطیانی لوگا سہرا پگرے، زیورات پگرے کہ ما سورا رواں۔ وقتی کہ اشان زوارت پگ گپتن سہر، اے روچ آسن گوربام ٹیمبا شان لڈت، و دیم پہ دریائے زرے نیمگا شتنت۔ اللہ تبارک تعالیٰ آہانی مدد واسطہ ہر یک قبطی یہ لوگ توکا دو مردم، یک مردمے آہاں آئیا کشت۔ اے روچے توکا ادا گٹ بوتا۔ اے کافر ادا گٹ بوتا گو فرعونا۔ تاکہ ایشاں وتی اے کار گیشی تا اندگہ روچا ایشاں لشکر کو۔ آ دریائے لمبا رستن۔ وقتی قوما درائیں کہ آئے موسیٰ علیہ السلام، آ دیما فرعون فوج انت، اے دیما دریائے موج انت، نو ما کجا برواں؟ موسیٰ علیہ السلام ءَ گوں من بغیر اللہ تبارک تعالیٰ آرڈر ءَ من در نیتکگوں۔ اللہ تبارک تعالیٰ ما ساعت ءَ پیغام کو کہ تو وتی عصا ءَ دور دے دریا ءَ۔ وقتی کہ دریائے توکا کہ دور دات، دریا ءَ 12 راہ پچو، 12 ٹک، 12 قوم ءَ۔ اللہ تبارک تعالی پدا ہما دریا را حکم کو، ہما گواتا را کہ اے کشکانا صفا کا، ہشک کن کہ منی مردم گوزگانا۔ اے کشک خشک کتن و ہر یک کے بندیا اللہ تبارک تعالی دری دری کو۔ وقتے کہ ایشی آخری مردم پترگا و فرعون گوں وتی لشکرا رست۔ فرعون کہ لشکرا رست، فرعون گرت کہ بچا دریا چہ منی طاقتا پب بوتا۔ بل چیکہ پل دلا ترستی، بل دپا گوشتی۔ وقتی ایشی را دور دیگی نیا وتی است نریان کہ من دریائے توکا بپتری۔ جبرائیل علیہ السلام وتی است یک مادگی نریان یا سوار بو۔ ہمدا گوموش کو، ایشی نریان پترت۔ ات سجی لشکر پترت۔ آئی لشکر، آئی مردمانی دراگا، ایشی لشکر آخری مردم است پترگا۔ وقتی کہ دریا تو برابر بوتا، اللہ تبارک تعالی دریا را حکم کو، آئے دریا پدا ہما ڈول بو۔ فرعون گوں وتی لشکرا غرق بو، موسی علیہ السلام درتک آ دیما۔ چنڈیت، ما دشک کے، میاں دشک۔ میاں دشک چے بعد پدا سے گورا میں ہم ڈگار بندے، ہم زر گپت ڈگار بندے کہ من شتاں، ہمیں جنین مو، من گو مچی بعد من نکی کار۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ نہ کشتا، اللہ کشتا۔ نہ، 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 نہ۔ ہاں؟ میں یہ کارا نہ کنگ من گو۔ نم نماز ٹیم ہاں، کو۔ نماز بگیرا۔ دت چمکا بیا کم برگا جنجنگ۔ ہاں، کم وان، کم واچے نہیں کن۔ نونڈے گناہ ہے، من بود قرآن شریف سورت بم وانی باقی دم برگا۔ بیا پدا یہ مشکل نہیں۔ اب قرآن پدا آیات بوان۔ آیات۔ ہاں۔ ماشاءاللہ، یہ واجہ حیدر بلوچ ہیں۔ زانے ادھر تئی ہمچی ایشی ساتھ رہبر ایشی اصلا تو بزانے پر یہ زہر مبو۔ ہاں۔